تنهنجي گفتگوء ۾ گلابن جي خوشبو، تنهنجي گفتگو ۾ گلابن جي خوشبو، نگاهن ۾ بيشڪ شرابن جي خوشبو، ڏٺو تنهنجو چهرو آ انجمن چتائي، رکيل آهي جنهن ۾ ثوابن جي خوشبو. هاڻي آئون گذارش ڪندس قادرپور جي نوجوان شاعر استاد مختيار گهوٽ صاحب جن کي ته هو اچي پنهنجو غزل پيش ڪن. استاد مختيار گهوٽ صاحب. اسلام عليڪم اسان به نوان شاعر آهيون بس جيڪو لکي آيا آهيون جيڪڏهن وزن باري ۾ ڪا غلطي هجي ته معاف ڪجو ۽ سائين عرض ڪيو اٿم اچانڪ دل لڳي آهي اچانڪ دل لڳي آهي انتها ٿي خوشي آهي اچانڪ دل لڳي آهي انتها ٿي خوشي آهي ٽڪي مرڪيو آ هڪ ماڻهو مٿي تان منڊ ڀڳي آهي اچانڪ دل لڳي آهي انتها ٿي خوشي آهي. تڪي مرڪيو آ هڪ ماڻهو مٿي ڪا منڊ ڀڳي آهي. خوشي منجهه مان نٿو ڊاپان ۽ ڪپڙن ۾ نٿو ماپان. خوشي منجهه مان نٿو ڊاپان ۽ ڪپڙن ۾ نٿو ماپان. عجب انداز چاهت آ عجب هيء عاشقي آهي. تڪي مرڪيو آ هڪ ماڻهو مٿي ڪا منڊ ڀڳي آهي. تڪي ٻيهر وري مون ڏي صنم قاتل ادائن سان. عرض ڪيو اٿم تڪي ٻيهر وري مون ڏي. صنم قاتل ادائن سان تمنا آهن خواهش به اها اڻتڻ رڳي آهي. مسين مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي. هجي هجي پيو پيار هر پاسي نه ٻڌجي نانء نفرت جو. هجي پيو پيار هر پاسي نه ٻڌجي نانء نفرت جو. مزو ڪيڏو آ محبت ۾ ۽ محبت زندگي آهي. تڪي مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي. سرس سينگار ڪيان ويٺو، سڄو ڏينهن تيار ٿيان ويٺو. عرض ڪيو اٿم سائين، سرس سينگار ڪيان ويٺو، سڄو ڏينهن تيار ٿيان ويٺو. مٿين سالن کان مان به پوء ڏٺي ڪا آرسي آهي. ڏڪي مرڪيو آ هڪ ماڻهو، مٿين ڪا منڊ ڀڳي آهي. سرس سينگار ڪيان ويٺو، سڄو ڏينهن تيار ٿيان ويٺو. سائين بشير صاحب، سرس سينگار ڪيان ويٺو، سڄو ڏينهن تيار ٿيان ويٺو. مٿين سالن کان مون به پوء ڏٺي ڪا آرسي آهي. ٽڪي مرڪيو آ هڪ ماڻهو، مٿين ڪا منڊ ڀڳي آهي. عجب هن عشق جي ايندي، درد ويا دور ٿي ائين. عجب هن عشق جي ايندي، درد ويا دور ٿي ائين. ڄڻ ته سورن ڪئي گهرجي، وري ڪا خودڪشي آهي. عجب هن عشق جي ايندي، درد ويا دور ٿي ائين. عجب هن عشق جي ايندي درد ويا دور ٿي ائين ڄڻ ته سورن گڏجي وري ڄڻ ته سورن ڪئي گڏجي وري ڪا خودڪشي آهي ٽڪي مرڪيو آ هڪ ماڻهو مٿي ڪا منڊ ڀڳي آهي پنهنجي هن دل جي اوندهه ۾ اوهان کي لاٽ ٿو سمجهان پنهنجي هن دل جي اوندهه ۾ اوهان کي لاٽ ٿو سمجهان. ٿيو دل جو ساڻ روشن اوهان سان روشني آهي تڪي مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي تڪي ترڇي نگاهن سان لڪائي منهن ٿو دلبر عرض ڪيو اٿم تڪي ترڇي نگاهن سان لڪائي منهن ٿو دلبر ڪئي مون ساڻ اڄ جاني ايڏي ڇو بي رخي آهي مسين مرڪيو آ تڪي مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي. آخري مصرعو آهي. ڪيان تعريف مان ڪهڙي مٺي محبوب جي مختيار. ڪيان تعريف مان ڪهڙي مٺي محبوب جي مختيار. منهنجي نظرن ۾ اهڙو ڪو ڏٺو اڳ آدمي آهي. تڪي مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي. تڪي مرڪيو آ هڪ ماڻهو مسين ڪا منڊ ڀڳي آهي.